ብዙ ኪሳራ ስለደረሰብኝ አሁን ያመጣችሁት ምታመጡ አልሄድም ብለው ደብዳቤ ልከዋል። ነው የሚያል ፈረሰኞች የሚያል ግመል የሚያል የጦር መሳሪያ ቁጥራቸውን በሙሉ አሳልፈናል ተውላቸዋል። ቁባ እያሉ ደረሰ ደብዳቤ አባስ ረዲየላሁ ዐንሁ ቶሎ ወደ መዲና መጥተው ከቁባ استشارة አድርገው ከዛ በኋላ ተንቀሳቅሰዋል ወደ ወቅት ዛሬ የምናየው ተክቲብ الجيش الإسلامي وخروجه إلى ساحة القتال እስላማዊ ጦር ሰራዊትን መከፋፈል ተክቲብ ማለት توزيعه كتيبة ግሩፕ እያደረጉ ጀማዓ እያደረጉ ማዘጋጀት ስርዓት ማስያዝ ማለት ነው። وخروجه إلى ساحة القتال كمدينة وده قدية ووقع موقعات جيد إلى ثم صلى النبي صلى الله عليه وسلم بالناس يوم الجمعة توجه جمعة سجد رسول عليه الصلاة والسلام فوعظهم مذكرات وأمرهم بالجد والاجتهاد فمتناكرنا مزجنا بمهن رسول عليه الصلاة والسلام كالدين لا تان بمتاو مذكرات وأخبر أن لهم النصر بما صبروا ትግስት ካደረጋችሁ በመታገሳችሁ ምክንያት ነስር እናንተ ጋር ይሆናል በማለት ነገሯቸው። وأمرهم بالتهيؤ لعدوهم ለጥላታቸው እንዲዘጋጁ በደንብ አዘዟቸው። ففرح الناس بذلك فرسول عليه الصلاة والسلام ምክር صحابة رضوان الله عليهم በጣም ተደሰቱ ይላል። ثم صلى بالناس العصر ከዛ በኋላ አስርን ማሰገዱ ወቅት ሲደርስ ማለት ነው። وقد حشدوا صحابة እንዳለ ተሰብስበው ነበር አጀቦች ማለት ነው። وحضر أهل العوالي ከከተቦታ ከመዲና ወጣ ያሉት ያው ተጋብሮ ለመሄድ መጥተው ነበር። ثم دخل بيته አስሩ ከሰገዱ በኋላ ቤታቸው ገቡ ረሱል አለይሂ ሰላም ከማድረው እሳቸው ዙሩናን ተጠብቃቸው ነበር ያሉ ሌሎቹ ነው ታስራሯቸው አስሩን አሰገዱና ወደ ቤታቸው ገቡ። ومعه صاحبه أبو بكر وعمر رضي الله عنهما أبروا أبو بكر وعمر رسول تذكره ودبيباته ورسول بيته فعممه وألبسه رسول عليه الصلاة والسلام ناماتهم أستكاكل الله لبسوچاچهم أستكاكله ألبسوه فتدجج بسلاحه لطرق مصارياتهم እንዳለ ለበሱ وظهر بين درعين أي لبس درعا فوق درع ሁለት የጦር ቀሚሶች የብረት ቀሚስ ጦር መከላከያ የጦር ቀሚሶች አንዱ በላይ ለበሱ። ስለዚህ ሰበብ ማድረግ ተወኩል አይነተኛ ሰበቡ ራሱ ላይ ተወኩል ማድረግ አይቻልም። ግን ሰበብ ሸሪዓ የፈቀደውን ሰበብ መስራት ከተወኩል ጋር አይጣረርም። وهو سيد المتوكلين ናቸው። ሁለት ድርዕ ለብሰው ገልጸዋል። وتقلد السيف ሰይፋቸውን አነገቱና ተቀልድ ማለት ይሻላል ማለት ነው። ثم خرج على الناس እንደዛረው በጦር መሳሪያ ለብሰው መከላከያ የጦር መከላከያ ሁለት ድርዕ ለብሰው ከቤታቸው ሰዎች ተሰብስበው እየጠበቁ ስለነበረ ወደ ሰዎቹ መጡ። وكان الناس ينتظرون خروجه ሰዎች ተከማችተው ተሰባስበው ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም መውጣታቸውን እየተጠባበቁ ስለነበረ ወደ እነሱ ነው። وقد قال له سعد بن معاذ وأسيد بن حضير رسول عليه الصلاة والسلام ወደ ቤት በሄዱበት ሰዓት سعد بن معاذ سيد الأوس ነው ብለናል። وأسيد بن حضير እሱም من رؤساء الأوس ናቸው። እነዚህ ሁለቱ ምናሉ ዛለ ተሰበሰቡት ሷሃቦች استكرهتم رسول الله صلى الله عليه وسلم على الخروج فردوا الأمر إليه رسولنا عليه الصلاة والسلام አስገድዳቸዋል እዚህ ተፈቅራት ያው መጠበቅ የለብንም መሄድ አለብን ብላችሁ ስላስገደዳችሁ ጉዳዩን ወደ እሳቸው መልሱ። አሁን ሲመጡ አስገድደናል እኛ ተተጠጥተናል እርስዎ እንደመሰለው ብላችሁ ነገሩን ወደ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም መልሱ ብለው ስለመከሯቸው ሳዕድ ብን ሙዓዝና ኡሰይድ ብን ሁበይር فندموا جميعا على ما صنعوا من አገባንና ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም እስከሚመጡ ጠብቅ እያሉ ለምን አልብለው ተጸጸቱ። ሁላቸውም
بسروا الصراط الصدنا فلما خرج ወደ እነሱ ሲመጡ ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም ከቤታቸው ሲወጡ قالوا له በስምምነት እንዳሉ ያ ረሱላህ ما كان لنا أن نخالفك استوى مخلف አይገባንም ነበር فاصنع ما شئت አሁን የፈለጉትን መስራት ይችላሉ እኛ ታዛዥ ነን ነው إن أحببت أن تمكث بالمدينة ففعل زو መቆየት ከፈለጉ ጥላት መጥቶ زو መዋጋት ከፈለጉ እሱን መስራት ይችላሉ እንደኛ ከተባለ ደግሞ ያኛው ራእያቸው ነው ስለዚህ ሰዓቱ አልቋል ማለት አይቻልም رسول الله عليه الصلاه والسلام የሚሰጣቸው መልስ ምንድነው فقال رسول الله صلى الله عليه وسلم رسول عليه الصلاه والسلام እንደها አባባላቸው መልስ ما ينبغي لنبي اذا لبس لأمته وهي الدرع ما ينبغي ما አይገባም ለነብይ አይገባው اذا لبس لأمته بيضر መከላከያውን ከለበሰ በኋላ أن يضعها لكن يلبسات الدرع ما كمت አይገባው حتى يحكم الله بينه وبينه فإن نبر አሁን ድርዕ ለብሻለሁ ማንኛውም ነብይ ከኔ በፊት የነበሩትም በጀሃድ ያታዘዙ ማለት ነው በጀሃድ ያታዘዙ ስላሉ የጦር መከላከያ ቀሚስ ከለበሰ በኋላ ማውለቅ የለበትም ስለዚህ በፊት ነበር መታሰብ አሁን የድርዕን ማውጣት አልችልም إلا حتى يحكم الله بيني وبين عبده لكن مكاكل الله እስከሚፈርድ ድረስ አይቻልም ካሁን በኋላ እንድላችኋል የሚለውን መልስ ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም ተናገሩ ምን ሲጠቅስ አህመድ የሶስተኛ 351 ይላል والنسائي والحاكم وابن اسحاق وذكره البخاري في الاعتصام ترجمة باب 28 ዛሬ በባብ በተቡን ደረጃ ዘክሮታል ቡኻሪ ሐዲስ አላመጣለት ነው ስለዚህ እንደዚህ አድርገው ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም ተዘጋጅተው አሁን ሊያዘጋጁ ነው وقسم النبي صلى الله عليه وسلم جيشه الى 3 كتائب رسول عليه الصلاه والسلام صحابته ወደ 3 ከቲባ ከፋፍለዋቸዋል اولا كتيبه المهاجرين المهاجرون كتيبه نسو جماعة الحمد لله وأعطى لواءها مصعب بن عمير العبدري مهاجرون أساتهم كيلو كتباب نوال ينسون صندق على ما يقول صندق على ما مصعب بن عمير العبدري رضي الله عنه يزوج قال وسوست ذلك نفسه ثانيا كتيبة الأوس من الأنصار أوس أنصارات لتكبيرانات وأوس النافذرة يا أوس أنصارات له الإسلام يكفروا يا أوس جروبوች ደግሞ وأعطى لواءها أسيد بن حضير اسم رؤسائها استوانا يأوس صندق علامة لأسيد بن حضير كتيبة الخزرج من الأنصار وأعطى لواءها الحباب بن المنذر حباب بن المنذر بدر الله يسلم أسوأ والعلماء خبير عسكري نبر نصف صد في خزرج صندق علامة وكان الجيش متعلفا من 1000 مقاتل نزاجته 3000 ነው ብለናል ወደ 3000 አካባቢ ግመሎች አሉ ፈረሶች ማን 300 ፈረሶች አሉ በጣም ደጀጅ በአልአስሊሃ ወላአታት ነበር ያኛው ጥላት እነዚህ ግን ሙስሊሞቹ ሲነበሩ ይላል እነሱም የተወሰኑ ይላል وكان الجيش متعلفا من 1000 مقاتل فيهم 100 دارع ولم يكن فيهم من الفرسان أحد دارع ማለት የጦር ጋሻ የጦር መከላከያ ቀሚስ የለበሱ 100 የሚሆኑ ሰሃቦች ነበሩ አንድ ፈረስ የሚባል حلية الصحيح هذا الشيخ ابن القيم الجوزية كما يذكر في التقرير هنا أخطأ في هذا المكان المهم وقطعه العلماء يلم نومله لذا قال ابن القيم في الهدي ذات المعاد في هدي خير العباد من بعد كتاب الله شغلنا ولتنيو مجلد زتنا هلت قص لاي و50 فارسا 50 فرسኛ አለ በኩል ላይ ይላል قيم ስለዚህ النبوة قال ابن حجر وهو غلط بين وقد جزم موسى بن عقبة بأنه لم يكن معهم في أحد شيء من الخير ووقع عند الواقدي كان معهم فرس لرسول الله صلى الله
وفرس لأبي بردة أيام آية الماضية ومن الرواة من بالضبط على جنب حفر لا يفرس يلبن ثلاث بس عينات تبعله واستعمل على المدينة ابن أم مكتوم على الصلاة بمن بقي في المدينة. سوى رسول الله عليه الصلاة والسلام سأجون مدتات قوم يقول لنا عبد الله بن مكتوم عاما سلوان من استخلاف يارجوات جوال سأجون يا عذر يا الله وحجر يا تساتفر سو نداسبنا خليفة لهم سأجون تكتوا وآذن بالرحيل رسول الله عليه الصلاة والسلام بغزو أول لنهر النوار فتحرك الجيش نحو الشمال فمدينة سيوطو ودسمين أكبابي وخرج السعداني أمام النبي صلى الله عليه وسلم يا أوصلنا يفسد مريوي سعد بن معاذ يا أوصل أبلنا سعد بن عبادة يخدر المري نسو ورسول الله تابعي وسلوه يا أكبابي مريوي وسلوه أمام النبي صلى الله عليه وسلم رسول الله في عدوان دار عين يدرس فرمت فلاك يا لمسو قد إياه حيث ياسعي صلى الله عليه وسلم والدوينة هو ما سيئ مساعد ما شبه ذات أخلق كما هو تيستنى ودكت من دمي متاو سماك المفارش جانا من بارسو يالا من تعالي الصحابة كان يتبختر بين الصحابين شبه صلاة يالا ما هدي أبسي على الصلاة رسول من قبال للنفر من قبال المتاو دراتهم نفسه في قبال من ثلاثة أي تفاجئ النفر عدو والمعبد ثلاثة أو من نزل ودفر النبي سلوهنا طور مكلاك يلبسه مصاريكم بدل متاكو حيث ياسعي إلا في مرضى الضمن من الوسادة سعد بن معاذ وسعد بن مبارك ولما جاوز ثنية الوداع يبو تاسمنا الصنابة فرقتاي بالا سوى بدا سمعنا مدينة سادر سيادة السلطان الشيء دور نفر من مدد البلد الوداع مالك مثلا الصنابة مالك تبقي على فرأى كتيبة حسنة التسليح منفردة عن سواد الجيش ثنية الوداع تذكر الرسول عليه الصلاة والسلام وهي ثنية الوداع على الناس تنش يونج كتيبة جماعة أيوب تو طور مسارع يازو يتمالى طور مسارع يلبسوا جماعة أيوب الرسول عليه الصلاة والسلام فسأل عنها أيكم نما تأتون الزابلو أيكم فأخبر أنهم اليهود من خلفاء الخزرج لما يكون قدر الجاية من الواقع أو الواقع النسبان يقولون الواقع مثل قدر الجبر والبزاجة قدر الجلال كذب مكتب تنقراته يرغبون المساهمة في القتال ضد المشركين نابو سفيان مسلمون قاموا ولا من قادر قلقوا نيمة تبرو تنقراته فسأل هل أسلموا سلموا يقول في قادر مشركين ويستعيسلموا بلو رسول عليه الصلاة والسلام يطيقوا فقالوا لا مسلم سلموا كفار فأبى أن يستعين بأهل الكفر على كافر لا تجد فلن يستعين بهم رسول عليه الصلاة والسلام ما تكفروا jadi minari bernaቸው ነው የሚባለው በኑ ከይኑጋ ናቸው ይላሉ በኑ ከይኑጋ አካውን በተፈተዋል ተባባለ ስለዚህ በኑ በኒ ከይኑጋ የሚለው አባባል ትክክል አይደለም ምክንያቱም በኑ ከይኑጋ አባባውን አሳልፈናል ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ሊገሏቸው ነበር ሰው ሌሎችም ቢያሉ ወጣቱ ወደ በሪዓት ሻም የሚባል ወጥተው ሄደዋል እነሱ አይደሉም ሌላ የሁዶች ሊሆኑ ይችላሉ ከዛ በኋላ استعراض الجيش አሁን ደግሞ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም በአጠቃላይ ለሶስት ከፍለውታል ሙሃጂር አውስ ፈዝረጅ የሚባል ከዛ በኋላ ደግሞ ይሄ ተክቲብ ዓም አጠቃላይ ጦር ማዘጋጀት ይባላል እዛ ውስጥ ደግሞ የሚችል የማይችል ተፋፍል ያስፈልጋል አሁን እሱ ሲራዝ ማለት ይሄንን ማወቅ ማለት ነው የአየር የወታደሩ ኃይል ወይም ብቃት ማወቅ وعندما وصل إلى مقام يقال له الشيخان كسر الشين من المال شيخان من المال شيخان من المال استعرض جيشه ذلك شيخان من بالبوتا سيدر رسول عليه الصلاة والسلام جيشاتهم مقطع ترجمه
فرد من استصغره ትንሽ ነው ብለው የገመቱትን መለሱ ወደ መዲና እንመለሳሉ ولم يره مطيقا للقتال ግድያ የሚችል ሆኖ ያላዩትን ሰው መለሱ ማለት ነው ረሱላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከነዛ መሃል وكان منهم عبد الله بن عمر بن الخطاب الله بن عمر من صغار الصحابه رسول الله አቅማት ተመለሱ ማስራም ተመታው ነበር አልሞላቸው ነበር ከተመለሱ እሳቸው ይገኙባቸዋል ይላል وأسامة بن زيد أسامة بن زيد يا رسول الله عليه الصلاة والسلام حبه ومحب السم من المستصغرين وأسيد بن ظهير من المهاجرين ناكسو يهنيو دمو كأنصار السيقابة أسيد بن ظهير وزيد بن ثابت جامع القرآن في أحد الزمان وزيد بن أرقم كان بحث ما تالفنا تالفون زيد بن أرقم الزانتنا عليه ابن أم مكتوم لئن رجعنا إلى المدينة ليخرجن الأعز من الأذل السنة سموا سوي من أشبال الصحابة نفر السنة تملسوا وعرابة بن عوس وعمر بن حزم وأبو سعيد الخدري وزيد بن حارثة الأنصاري زيد بن حارثة يا أسامة بن هذا لم يشبه يا أسامة بن تلسونا يهنيو مغشي نلوال سموم يابات مهنجتمو زيد بن حارثة هم أنصاري وعنياتشو كالبيناتشو ساتشو تلك سو نفرو عمرار كبدر بيتم يمر زمجة اللهجو مؤتام لا يعلم نفرو بيت غزوة مؤتانا زيد بن حارثة الكلمي مولى رسول الله صلى الله عليه وسلم وابنه قبل تحريم التبني ساتشو مؤتام سمنتين ومدلات ሶስት ኡመራዎች የሞቷል አንደኛው እሳቸው ናቸው ስፔሻል ያደረጉት እሳቸው አይደሉም ተመሳሳይ وسعد بن حبة እነዚህ ሁሉ እንግዲህ ተመልሰዋል እዛ ሰዓት ሶሪዎች ናቸው ተብሎ ታው እድሜያቸው 14 13 ከምናምን እነሱ እንዳልኩ ነበር የሚመኝ لكن الرسول صلى الله عليه وسلم لم يجز على صلواته ويذكر في هؤلاء البراء بن عازب رضي الله عنهم فتملسوا براء بن عازب أهل السير ذكران إلى اليتوي لكن حديثه في البخاري يدل على شهوده القتال ذلك اليوم البراء بن عازب صحيح الإمام البخاري سلفه مي أورد حديث وحل لا يتساتفه نوم من ناقره قال تملسوا مساته وحل لا يتساتفه ممن شهد الحدث وقرالون وأجاز رافع بن خديج رسول الله عليه الصلاة والسلام رافع بن خديج يتسنن صحابي السنة صالحه وسمورة بن جندب سمورة بن جندب ما صالحه على رسول الله عليه الصلاة والسلام على صغار سنهما مع صغار سنهما على معنى እድሜያቸው አቅማዳም አለ መድረሳቸው ጋር ያስራራት የምናምን አመት ሆነው ካዝ አልመለሷቸውም ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ራፊዕ ኢብኑ ኸዲጅና ሰሙራ ኢብኑ ጁንደብ وذلك هي ونفت مكناية أن رافع ابن خديج كان ماهرا في رماية النبل فأجازه يطيقوا رسول عليه الصلاة والسلام شروطاون يطيقوا يسويه فلا رافع ابن خديج يطيقوا رسول عليه الصلاة والسلام يسويه إيه اللي يشنوقين ትላልቅ ከተባሉት ከብዙ ትላልቆች ይሻላል አሏቸው ተኩስ አይስትም ነው ኢላማ ይመጣል ሲባሉ ኢላማ ከመጣልን ይለፋሉና አሳለፉ ራፊዕ ኢብኑ ኸዲጅ ረዲየላሁ ዐንሁ طيب فقال سمورة انا اقوى من رافع የሚሉ ልጆች የሰበው አይልኝና ጓደኛ ለጓደኛ ስለሚተዋወቁ ራፊዕ ኢብኑ ኸዲጅ አለፈ ሰሙራ ኢብኑ ጁንዱ ተመለሰ የኛ የጊዜ ሰሙራ ምንድን ነው انا اسرعه እኔ ከሰሙራ ኢብኑ ጁንዱ ቀውይ ነኝ ትግልን የታገየ ጥለዋለሁ እኔስ ታገየ የታልኩ እሱ አልፎን የማላልኩበት ምክንያት ምንድነው ብሎ ዝላይ ራስ እንደተናገረ ነው የሚለው ሌላ አህሉ ሲር የዘከሩት ደግሞ አባትየውና ሚስት ነበረዛ ትንሽ ስለሆነ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ሀያ አርጎ ለአባትየው ተናገረ አባትየው ላከለ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ራሴ ምን ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም እኔ ሊመልሱኝ ነው እኔ ቁርአን የሚፈልግ በትክክል ስለዋለሁ ብሎ ለአባትየው ተናገረ አባትየው ለረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ብሎ ተናገረ ወደፊት የሚመጣው ልጅ ማን ሁሌሌሉ ነው ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም فلما أخبر رسول الله صلى الله عليه وسلم بذلك رافع بن خديج سلفه يهنيون ሲተው ሰሙራን ያቋን ከራፊዕ ኢብኑ ኸዲጅ ትግል ስለዋለሁ ይያለ ስሞታ ያቀረበ ነው ሲባሉ አመረሁማ أن يتصارعا أمامه كتابه من بلاده
ለያችሁ ማን እንደሚጥል ብለው አታገባቸው። ይሄ ያጀማ የዱንያ ጃይዛ ለማግኘት ይባላል። ሄደው ላይመለስም ይችላሉ። ለዲን ያላቸው እምነታቸው እንደሰጠው እንደገባና ለእስልምና የሚያረጉት አስተዋጽኦ ምን አይነት ደረጃ እንዳለው ይነግረናል። አሽባለ ሽባ 13 ከምናምን የሆኑ ልጆች ናቸው እንደዚህ ነው። እስኪ ታገሩ ሲሏቸው ፈተሷራዓ ትግል ገጠሙ። ፈሷራዓ ሰሙረቱ ራፊዓን እንዳለው ሰሙራ ነሳና ራፊዕን فأجازه أيضا سمران رسول عليه الصلاة والسلام قوات اللهم تلبال ብለው ሁለቱንም አሳለፏቸው ይላል። በዛ አይነት መልኩ እዚህ ሸይኻን የሚባል ቦታ ነው አሁን የነገር የሚሆነው። ከዛ በኋላ ሊሄድ ነው ወደ ኡሁድ። አልመቢቱ በይነ ኡሁድ ወልመዲና ከመዲና ወጣ ብለው ኡሁድ ሳይደርሱ መሀል ቦታ አደሩ አንድ ቀን ነው የሚለው። وفي هذا المكان እዛ ቦታ ላይ زواهم استعراض الجيش على ቦታ ላይ أدركهم المساء مشيت أقاتماቸው ይላል። فصلى المغرب مغربا رسول عليه الصلاة والسلام سجدوا ማለት ያው ኢማም መሐመድ ثم صلى العشاء عشاءን ከዛ ወቅት ሲደርስ ሰገዱና وبات هنالك እዛው ቦታ አደሩ رسول عليه الصلاة والسلام ይላል። واختار 50 رجلا لحراسة المعسكر የጦር ካምፑን የሚጠብቁ 50 ሰራዊቶች መረጡ ይላል። يتجولون حوله እነዛ 50 የተመረጡ حول المعسكر ወርካምፑ ዙሪያ ጥላት መጥቶ ተሸልቆ ወይም ተደፍቆ መጥቶ አደጋ እንዳይጥል እየዞረ የሚጠብቅ 50 ወታደሮች መረጡ ይላል። وكان قائدهم محمد بن مسلمة الأنصاري የነዚህ 50ዎቹ መሪና ኃላፊው محمد بن مسلمة كهم بفيت كعب بن الأشرف تجد يقدر السوي الناس ومريالهم بطلوا سرية كعب بن الأشرف زارا يسالفنا سوية يا جنا سوية إن الزهم سوت على في سنبذ السنو على من مراتو يجلس وتهدى تبذ تفكر عنده مثلا يأتي من يستلقى شوال بترى نتني أنت كذا ساعات تنيالك كذا وهلا يتكهد لزيالة بمراجع السنة. وتولى ذكوان بن عبد قيس حراسة النبي صلى الله عليه وسلم خاصة. إيه ذكوان من بالو سوية دكمو بتلي رسول الله كتاب نبر يادرو ذا شيخان من بالو بوسائل. أهون اسكام درس شيء نبضو. الزاد زادرو لنقا ساكسونا. تمرد عبد الله بن أبي وأصحابه. عبد الله بن أبي رأس المنافقين مع أصحابه بعد ربط نزوه مع مزويلة جاوز لا تملس السم يرسل عليه الصلاة والسلام حساب نبدأ يدك يقوم لنا إسلام كفر لاي يقدر جوج مري سلنا مري سلوانا عندما تدركه سبسبا ولا يتجيسو نفسه حساب تكلف رسول عليه الصلاة والسلام عندما تقوم للتبقاتهم مفلقة وصيلوا إيه ينترأي نفسه سو جهاد ጉዳዩ አይደለም። እስልምና ይረዳ የሚያውቀው ነገር የለም። እስልምና ውስጥ አይደለም ግን እንዲደበቅ እንዲመቸው ጥላት መዲና ውስጥ ከመጣ እሱ ይጋደል አይጋደል የሚያውቀው ሰው የለም። እንውጣ ከተባለ ግን ሊፈضح ነው ወፉድሃ ቢያነ وقبل طلوع الفجر بقليل فجر ከመውጣቱ በፊት በጥቂት ጊዜ ይላል አድለጀ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም በጨለማ ተንቀሳቀሱ ነው የሚለው ወደዛ ወደ ጥላት حتى إذا كان بالشوط صلى الفجر شوط من بالوتا سدرسوا فجر وطال فدين سجدوا له وكان بمكروبة جدا من العدو فثلاث بطعام بكرب وطانا فقد كان يراهم ويرونه ثلاثوج يرسلنا عليه الصلاة والسلام من كسكاسي ميالو رسولنا عليه الصلاة والسلام ثلاث من كسكاسي يالو وهناك تمرد عبد الله بن أبي المنافق فانسحب بنحو ثلث العسكري 300 مقاتل ዛሬ እንግዲህ የአንድ ሺህ አንድ ሶስተኛ ስንት ነው የሚሆነው? ይናህዊ ነው ያለው በትክክል አንድ ሶስተኛ ሳይሆን አንድ ሶስተኛ የአረቢያ 333 ምናምን ነገር ነው የሚሆነው። ግን እሱ ይዞ የተመለሰው 300 ወታደር ይዞ ተመለሰ። 300 እንግዲህ ለሱሉ ተልጀሽ ከፍ ያለ ነው። ለአንድ ሶስተኛ ለምን ተረፈ? قائلا ما ندري على ما نقتل انفسنا
من نوع نجر لنا لمن دنا من مدون ومتظاهرا بالاحتجاج بأن الرسول صلى الله عليه وسلم ترك رأيه وأطاع غيره عندنا قد يا الله مثلا من بلوات الله سبحانه وتعالى وجه الدنيا والقرآن أنكس من الله فلتنيا يهزانات ልጆች ሐሳብ ተቀብሎ የኔን ሐሳብ መሐመድ አልተቀበለም ነው እኔ መሪያቸው ነኝ እኔ ያቀረብኩት ሐሳብ ሳይሰደቅ የእነዚህን የልጆች ሐሳብ ሰምቶ እንዴት ይወጣል ነው የሚለው ለመመለሱ ነው ስለዚህ ቃል ለመመለሱ ነው طيب ولا شك أن سبب هذا الانتقال لم يكن هو ما أهداه هذا المنافق የዚህ መመለሱና ከሙስሊሞቹ የመራቁ ምክንያት አሁን ግልጽ አድርጎ የሚያወራው ያስመሳይ እሱ አለመሆኑ ጥርጥር የለበትም ነው የሚለው من رفض رسول الله صلى الله عليه وسلم رأيه رسول عليه الصلاة والسلام ينين حساب ستو لمن المطو مالته እሱ አለመሆኑ አያጠራጥርም وإلا لم يكن لسيره مع الجيش النبوي إلى هذا المكان معنا ምክንያቱ ይሄ ቢሆን معنا እስካሁን ድረስ ለመምጣቱ معنا ትርጉም አይኖረውም ነበር ነው ولو كان هذا هو السبب يرى الشرع على مقبوله وسببه تنازل عن الجيش منذ بداية سيره كما جملهم أي كساكس من البريرك نبرنا بل كان هدفه الرئيسي وأنه على ما وجد المنافق من النبر من هذا التمرد كما ملسوا في ذلك الظرف الدقيق الصفة أمر الثانية وانا كنية عليه كما ملس يسوى على ما من النبر أن يحدث البلبلة والاضطراب في جيش المسلمين مسلمون صف لاي على من رقاقاتنا مترامسن لمفتر فلقو نبرين على مرأى ومسمع من عدوه ثلاثة يسمو اندي خالفنا اضطراب وسطاቸው على من رقاقات እንዲገኝ ፈልገው ነበር ይላል حتى ينحاز عامة الجيش عن النبي صلى الله عليه وسلم أبزاحኛው ጀይሽ ከረሱሉ عليه الصلاة والسلام እንዲመለስ وتنهار معنويات من يبقى معه رسول الله عليه الصلاة والسلام የሚቀሩ የተወሰኑ እንኳን ቢኖሩ የነሱም ሞራላቸው እንዲላሽቅና ሞራላቸው እንዲወድቅ ሆና ብሎ የፈጸመው ፍጻሜ ነው ይላል بينما يتشجع العدو طلعت በሚጃገዝበት ሰዓት وتعلو همته معنوية የበላይ በምትሆንበት ሰዓት لرؤية هذا المنظر يعني ارتباط سياو قربونه فيكون ذلك أسرع إلى القضاء على النبي صلى الله عليه وسلم وأصحابه المخلصين أي مهن دم رسولنا عليه الصلاة والسلام يقدرنا يا رسول المخلص ومقادر وجاتشو قضاء عليهم من الدرج يقدر يرشلنا ويصحو بعد ذلك الجو لعودة الرئاسة إلى هذا المنافق وأصحابه رسول كموت يا رسول صحابه فتقدروا ከዛ በኋላ እሱ በፊትም ተስማምቶ ነበር رئيس አለቃ ሊያደርጉ እሱ ሪአሳዋን አገኛለሁ ብሎ መስሎት ነበር لكن لم يوفق الى ذلك وكان المنافق ينجح في تحقيق بعض ما كان يهدف اليه ይህ ሙናፊቅ አስመሳይ የሱን ዓላማውን ከፊሉን ሊያረጋግጥ ቀርቦ ነበር ነው የሚለው ያሰበውን ሐሳቡ ግብ ሊመታበት ቀርቦ ነበር فقد همت طائفتان بنو حارثة من الأوس وبنو سليمة من الخزرج أن تفشلا عبد الله بن أبي سلمة وطرسراء من ذو المجلس ولت بدنوች ሁለት ቀቢላዎች እንደሱ ፈርተው ሊመለሱ አስበው ነበር እነሱ ቢመለሱ ኖሮ ያሸባብ የዚህ ሰው ያላማ ግብ ይመታል ግን አላህ Subhanahu Wa Ta'ala ወደፊት እንደሚመጣው ነው ولكن الله بنو حارثة من الأوس وبنو سليمة من الخزرج ولكن الله تولاهما الله نسنا عجزاتنا ولياتهما فثبتتا بعدما صار فيهما الاضطراب على من رجعت النصوص كجفا صرف كجفا وعلى إن رجعوا الله رجعته وهمتا بالرجوع والانتحاب فمن ملسنا ودعلا ودمتنا بمن كسب وعلى الله سبحانه وتعالى رجعته إلى وعنهما يقول الله تعالى سلنزل فلولا تقبلا وسناك الله من إله هم الطائفتان منكم أن تفشلا والله وليهما وعلى الله فليتوكل المؤمنون إذا همت يستبش بزي ونمون أوسط طائفتان مالك الجماعة منكم كان أنت كصحابة مالك أن تفشلا مالك
እንዳይፈሩ والله وليهما الله ረዳታቸው ሆኖ እሱ እንዳይፈሩና እንዲረጋጉ አረጋቸው እንጂ ይላል وعلى الله فليتوكل المؤمنون አማኞች በአላህ ብቻ ይመኩ ሙናፊቆችን ስለምንም አትጠሯቸው አስለን እናንተ ጋር አይደለም እነሱ በማለት الله سبحانه وتعالى ስለነሱ አወራ ይላል وحاول عبد الله بن حرام والد جابر بن عبد الله رضي الله عنه عبد الله بن عمرو بن حرام قال استشهد ايضا في احد يسوي جابر ابن بيعه العقبه الاولى ላይ ተሳትፏል من ከመሪዎቹ ነው ብለን እሱ ሞከረ تذكير هؤلاء المنافقين እነዚህን አስመሳዮችን ማስታወስ ፈለም ሞከረ بواجبهم في هذا الظرف الدقيق ዝግ ወሳኝ ሆነ ሰዓት ላይና ወሳኝ ሆነ ቦታ ላይ ግዴታቸውን መወጣት እንዳለባቸው ሊያስታውስ ሞከረ ይላል فتبعهم ተከተላቸው ሲመለሱ وهو يوبخهم እየወቀሰ ويحضهم على الرجوع እንዲመለሱ እየገፋፋ ምን አላቸው ويقول تعالوا قاتلوا في سبيل الله أو ادفعوا إليه ለምንድን ነው ተመለሱ ወሳኝ ሆነ ቦታ ጠላት ለፊት ቀርቦ ረሱሉን አለይሂ ሰላቱ ሰላምና ሱሐቦችን አገርታችሁ ወደ የት ነው ኑና ሲሆን ተጋደሉ አለዛ መጀመሪያ ላይ እንኳን አንጋደልም ብትሉ ሌሎች ሰዎች ይጋደላሉ ሌሎች ሰዎች ሊጀነቱ ካሉ እናንተ ዲፋ መከላከል ታረጋላችሁ ለምን ትመለሳላችሁ ብሎ እየወቀሰ እያገፋፋ አብሮ ተመልሶ መከራቸው ይላል قالوا لو نعلم أنكم تقاتلون لم نرجع نانت كتال على منورنا وكنمتي متقدروا بهم نور وأن ملسوا نبرا نؤمن فرجع عنهم عبد الله بن حرام ديال ذلك النسو ودى صحابة تملس قائلا للنسو بها لسوا أبعدكم الله أعداء الله الله سبحانه وتعالى أون نندى قالت كل كنيا الله يا رجعت فرحمة كجنة الله ያርቃችሁ እናንተ ያላህ ጠላቶች ናችሁ በማለት ተቋጥተው ተመለሰ ይላል فسيغني الله عنكم نبيا الله سبحانه وتعالى እናንተ ነብዩን ሳያብቃቃ አይቀርም አለ وقد أغنى الله سبحانه وتعالى نبيه عن المنافق وفي هؤلاء المنافقين يقول الله تعالى نسم من ملكة الله من إلال وليعلم الذين نافقوا نزال منافقين الله እንዳውቅ ነው ይላል وقيل لهم لن نسوا يتبالوا تعالوا قاتلوا في سبيل الله والله من قد لإله كلمة الله تقادروا الله فلا تتبالوا أو ادفعوا ويدفعوا قالوا لو نعلم قتالا لاتبعنا أنت متقاتلوا من النوك سلالا وطننا وانتي نكتلات نبر الملونهم بلا الله سبحانه وتعالى هم إني سوج للكفر ونكفر يومئذ يزالت أقرب منهم للإيمان وده إيمان كما ترى وده كفر قربنا كفارنا يقولون بأفواههم بأفوتشاتشو بملاساتشو يناقرالو ما ليس في قلوبهم قلباتشو إلى اللون بقلباتشو ما ينفت النقر بملاساتشو منافق وجه من ناقروا إلى والله أعلم بما يكتمون بمي سور بمي دبقوا نقر الله سبحانه وتعالى يوك المالك بمن الداتشو أو يتكمون منه بمن الداتشو المنزلو بس أين الملكو عبد الله بن أبي بن سلول صسمة سراوي تنزو كتايا يبانا تمنى سودنا بقية الجيش الإسلامي إلى أحد يقرأ بدين هذا 700 ودفع بهذا وبعد هذا التمرد والازدحام عبد الله بن أبي كان مثلنا كتملس فعلا فأقرب التجار قام النبي صلى الله عليه وسلم ببقية الجيش وهم 700 مقاتل الناس بالزور رسول الله عليه الصلاة والسلام هيتمنا ليواصل سيره نحو العدو ودتلات جزءاتهم لما كتل جمروا وكان معسكر المشركين يا مشرك وجه يطر كان بنبرة يحول بينه وبين أحد في مناطق كثيرة جزء وتعالى أحد يأكداتهم نبرة مريد الناس جزء سلوى مصاص تشيسا جزء وتعالى عندنا وتعالى بين أحد وبين الجيش الإسلامي يأكد نبرة قادر نبرة فقال من رجل يخرج بنا على القوم من كتب أي من قريب من طريق لا يمر بنا عليه رسول الله عليه الصلاة والسلام من قد ما يسفل قلبنا خبرة عسكرية
ላይ ልምድ ያለው ሰው ስለሚያስፈልግ ጥላቶችን ሳናገኝ ወደ ኡሁድ እንድንደርስ የሚመራ መንገድ የሚያውቅ ማን ነው ብለው ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም ጠየቁ። ምክንያቱም እነሱ እንደዚህ ብዙ ቦታ ይዘው ስለነበረ የማያውቁ ሰው ከሆነ የሚመራው ጥላት ላይ ድንገት ይደረሳል። ጥላት ተዘጋጅቷል፣ የኛው ተዘጋጀም መሳሪያን እስከምታዘጋጅ ይጨርሳል። ስለዚህ ጥላት ሳናገኝ ኡሁድ እንድንደርስ መንገድ የሚያውቅ የመንገድ ባለሙያ የሚመራን ማን ነው ብለው ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም ሲጠብቁ فقال أبو خيثمة أنا يا رسول الله إني الله أعلم ثم اختار طريقا من قد مرة قصيرا أجر من قد إلى أحد وجاء أحد هذا سأجر من قد يمر بحرة بني حارثة وبمزارعهم الناس حرة حرة ما لك يقدر شو أما بطانه لنا الناس المزارع أقوارك وجاء أحد هذا سأجر من قد ثم مرة تاركا جيش المشركين إلى الغرب أبو سفيان مع أصحابه الناس ودم أرافته ودم إسراك عرفه أحد هذا ومر الجيش بهذا الطريق بحائط مربع بن كيضي يهودي نبر البلد يسوع تلك نبر تدبا علمه رسول عليه الصلاة والسلام مع الصحابة وكان منافقا ضرير البصر منافق نبر مربع بن كيضي أعماله منافق يهودي سائر منافق فلما أحس بالجيش يسمى زيد بن ضمانة الجيش المبكي قام يحث التراب في وجوه المسلمين أخذ رجل المسلمون أي ما يبي حسدا من عند نفسه مالت ممكن ينقو عبر بجيش لا يرجع المسلمون مثل عبر يرجع قميلا ويقول لا أحل لك أن تدخل حائطي إن كنت رسول الله عليه الصلاة والسلام يمينا تاكل بزاد التال الفقد لهم على بطلهم ميالا عبر بجيش وجهي متشجم مريرا فابتدره القوم ليقتلوه صحابة كانوا مجه أفضل الصحابة لقالوا أصبوا ويمشقلوا فقال صلى الله عليه وسلم رسول مناله عليه الصلاة والسلام لا تقتلوه يلتوية أتقدروا كانوا كلكلوا فهذا الأعمى أعمى القلب أعمى البصر عين التساهل يتصوره قلبهم يتصوره حق قلبه أي جبر أعمى البصر والبصيرة تقدروا تنسلوا أفضل لنفسه ونفذ رسول الله صلى الله عليه وسلم كيد مارتهم حتى نزل الشعب من جبل أحد ورالاي شعب من بالله بين جبلين على وجه شعب بالله لنا تسكن في في عدوة الوادي تشرفوا بعده وطن فعسكر بجيشه زالي ورسرايتاቸው ይዘው ካማበቹ مستقبلا المدينة ودفل في تارك وجاعلا ظهره إلى هضاب جبل أحد جرباته وده أحد ورا تارك تجد مال المطبع وعلى هذا أهون بالبتا تماما صار جيش العدو فاصلا بين المسلمين وبين المدينة وبين المسلمين محل ما نقطع جيش العدو جيش أبي سفيان خطة الدفاع له يعني البتا كيازوا على مدينة دفاع لم يصلك نتائج خطة الدفاع عند رسول عليه الصلاة والسلام وهناك ضابطا عبأ رسول الله صلى الله عليه وسلم جيشه فرسرا يدعون الزجاجيلا وهيأهم صفوفا للقتال إذ غدوت من أهلك تبوئ المؤمنين مقاعد للقتال إلى الله يعني مقاعد للقتال عند صلاة صف العاشرة إن الله يحب الذين يقاتلون في سبيله صفا كانوا دنيا الصف أنت ولو ودعنا أنت ولدت بدل لا يتسلم نزل رسول الله صلى الله عليه وسلم يا رسول الله القتال فاختار منهم مرة كذا كجيشون فصيلة من الرماة الماهرين በጣም ተኩስ ይችላሉ ከተባሉ ቀስት ወርውረው ከማይችሉ ሰዎች ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ፈሲላ ማለት አንዲ ከቲባ መረጡ ጀማዓ ቂዋሙሃ 50 ሙቃቲል 50
ተጋዳይ ይሆናል ቁጥራቸው እነሱን መረጡና وأعطى قيادتها لعبد الله بن جبير بن النعمان الأنصاري الأوسي البدري سوينا الأنصاري نو الأنصار دقمو أوسي نو بدر من يتساتف سوينا عبد الله بن جبير بن النعمان تسكن لرما بن أمير أرجو مرة وأمرهم بالتمركز على جبل يقع على الضفة الشمالية من وادي قناه قناه የሚባል ሸለቆ መዲና ላይ የታወቃል ዋዲ ቀናህ የሚባል ከዛ ወደ ሰሜን ክፍል የሚገኝ ትንሽ ጎራ ነው እሱ ላይ ሊቀመጡ አድርጓል መቀመጫ ጣቢያቸውን እዛ ላይ ይገኛል وعرف فيما بعد بجبل الرماح እስካሁን ድረስ ጀበሉ ሩማህ በመባል ይታወቃል እነሱ እዛ ስለአረፉ جنوب شرق معسكر المسلمين على بعد حوالي 150 مترا من مقر الجيش الإسلامي صحابة الجيش والسراويل كتكملت كالنص طركام 150 متر يحال ركعته 150 متر يحال يبنال مالك ስለዚህ መርጠው ሩማት የሚባሉ ቀስት ወርውረው አይሰቱም የሚባሉ 50 ሰዎች መረጡና እዛ ተራራ ላይ ጀርባ ጠባቂዎች ናቸው ተጥዊቅ የሚባል አለ በአስከሪያ ተጥዊቅ ማለት ፍለፊት ያሳየና የሚዋጉ ብቃት የሌላቸው ፍለፊት ያሳያል አክተር الجيش التفاف ያደርጋል ይዞርና በሌላ በቀኝ ወይ በግራ በጀርባ ይመጣል አንተ ሁሉ ኃይል ሁሉ ወደፊት እየተጠቀምክ ያለ ከየት ይመጣል እሱ ቃል አይመጣም መከበባ ማለት ነው ተጥዊቅ ማለት መከበብ መሃል ማለት ስለዚህ ያንን ስለሚያውቁ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም እዛ በተራራው ላይ ፈረሰኛ እንዳይመጣ ኻሊድ ኢብኑ ወሊድ በዛ ሰዓት ካፊር ስለነበረ የፈረሰኞች መሪ ነው ወደፊት እናመጣለን ተክቲብ አልጀይሽ አልሙሽሪክ ስለዚህ እዛ ጎራ ላይ አንቱ የተባሉ ተኳሾች ይህን አብዱላህ ኢብኑ ጁበይር ኢብኑ ኑዕማን የተባለ አሚር አድርገው እዛ ላይ አስቀመጣቸው ረሱል አለይሂ ሰላቱ አይ ከዛ በጣም ጠንከር ያለ ትእዛዝ ሊነግሩት ነው ለሰውዬ ለአሚሩ ማለት ነው والهدف من ذلك إن كما أدركته تفلاقي إلى ما وإلى هو ما أبداه رسول الله صلى الله عليه وسلم رسول بدر يتناقض نقرنه بكلماته قالت وجهنا التي ألقاها إلى هؤلاء الرومان وجدنا الزورواريوج ينقرواቸው ምክር አለ ዛሬ ግን ሲያረጉት ነገር እሱ ነው إلى ما وإلى فقد قال لقائدهم عبد الله ابن مان يبال البلد ابن جبير بن النعمان الأنصاري الأوسي البدري لسه من بلوتان انضح الخيل عنا بالنبل خيل فرس ማለት ነው ብናለሽ ፈረሶችን በቀስት ከርቀት ተዋጋልን በኋላ እንዳይከፉን ብለው ትእዛዝ ሰጠው لا يأتونا من خلفنا ከኋላ መተው እንዳይከፉን ፈረሰኞችና ኻሊድ ኢብኑ ወሊድ የሚመራቸውን ፈረሰኞች በቀስት ተከላከለልን አሉ إن كانت لنا أو علينا فاثبت مكان እቺ ጦርነት እኛ የበላይ ብንሆን እኛ የበታችን ብንቸነፍም ቦታ ለከቦታ እንዳትንቀሳቀስ ብለው ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም በጣም ቁርጥ ያለ ትእዛዝ ነግረውታል لا نؤتين من قبلك ካንተ በኩል ጥላት እንዳይመጣ እኛ ዘንድ ብለው ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ነግረውታል ይላል እንጫውንም ኢብኑ ሂሻም ሁለተኛ ከ65 እስከ 66 ይገኛል ይላል وقال للرومات አብረው ላሉት ደግሞ ለመሪው ይሄን ካሉ በኋላ አብረው ላሉት ለወርዋሪዎቹ ለቀስተኞቹ ምን አሉ እህሙ ظهورنا ጀርባዎቻችንን ጠብቁልን ነው የሚሏቸው فإن رأيتمونا نقتل فلا تنصرون ጥላት አቸንፎ ሲያርደን በሰይፍ ሲቃላን ብታው እንዳታግዙ ነው ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ምን ተባባላ ለያጀባ وإن رأيتمونا قد غنمنا فلا تشركوا አቸንፈን ደግሞ ጥላትን የጥላት ገኒማ ምርኮ እየማረክ እየሰበሰብ ብታውን አሁንም እናንተ እንዳትመጡ እንዳትሻረኩ እዛው ቦታችሁ ላይ ጽኑ እዛው ቦታ ላይ እርጉነው وفي رواية للبخاري وفي رواية البخاري أنه قال رواية البخاري لما
لنزا لرماتوች ምን ብላቸዋል ይላል إن رأيتمونا تخطفنا الطير فلا تبرحوا مكانكم هذا حتى أرسل إليكم رسول الله يا شباب ግልጽ አባባል ጥላት ገሉን አሞራ የሞተ ሰው ይበላል ብለናል يا شباب አሁን በፊት في مأساة الرجيع وبئر معونة أسلفنا يمثال الكتاب لا يلو كتاب لا يسأل يأول تنقلنا عمرو بن أمية الضمري وصاحبه ذا رجع لا يتقدر من صحابه أمر يمرايته من هنا نقول سير ذا يكون صحابه جال يتوسنا كذي جوال الله كم نفر يتوسنا تقال وعندنا تقدر الزو يه عمرو بن أمية الضمري من بالو سوية تمارك نفر قبيلة وسناكر يهونا سو كفارة لفتكافر يهن جزنا سيته سبوري أساد تقال وعلى بس قلت حرب ولا كفر لا يمكرر السنة كساوي زي ما توزع الرعوة من جدالات جولا رسول الله صلى الله عليه وسلم المهم አሁን ረሱሉ ምን ጥላት ገዝሎን አሞራ ሲበላን እንኳን ብታው ከዛ ቦታ እንዳትንቀሳቀሱ ነው ረሱሉ አለይሂ ሰላም تخطفنا الطير كان عند تأتبع على ذا تخطفنا الطير أتبع فلا تبرحوا أتركوا مكانكم هذا ينبتاكون اندادلكم حتى أرسل إليكم أدس ملك تكني قال لكم باتوا تنقساقسوا يزاوهم بيادس ملك ساسم كني تبوتاكم اندادلكم في رواية الإمام البخاري وإن رأيتمونا هزمنا القوم سوجن سناتشن لكم بالتواب ووضعناهم فلا تبرحوا حتى أرسل إليكم سوجن أتشنفا ينقاقتناቸው بالتوم معركة ويطرنة عليك أبلاችሁ እንዳትንቀሳቀሱ እዛው ቦታ ተገኙ ነው የሚለው እንጂ ሲጠቅማውንም ሰሂህ ቡኻሪ ኪታቡ ጂሃድ አንደኛ 426 ይላል ይሄ ሪዋያ የሚገኝ بتعليم هذه الفصيلة إلى رسول الله عليه الصلاة والسلام بموصناته الجماعة في الجبل وراء لا بمسكمناته مع هذه الأوامر العسكرية الشديدة رسول الله عليه الصلاة والسلام بتعم يبرتا وتادراوي تزاد ማስተላለፋቸው ጋር እኒህና 50 ሰዎች እዛ ተራራ ላይ በመመደባቸው صد رسول الله صلى الله عليه وسلم رجل زكو الثلمة الوحيدة ብቸኛ ክፍተትን التي كان يمكن لفرسان المشركين أن يتسللوا من ورائها إلى صفوف المسلمين لا ወደ ሙስሊሞች ሶፍ የሚመጡባት የነበረችን ብቸኛ ክፍተት ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም በዛ አይነት خطة زكو ይላል ويقوم بحركات التفاف وعملية التضمين قدم እንዳልነው ከበባና ዙረው ሙስሊሞችን ከባድ ለምብለው የሚሉትን ሐሳብ ለመዝጋት ሲሉ ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም እነዚህን ሩማቶች እዛ ተራራ ላይ ማስቀመጣቸው በዚህ በማስቀመጣቸው ይሄን ዘጉ ይላል አማ በቀየት ጀይሺ እነዛ 50ዎቹ እዛ ተቀምጠዋል ሌሎች እንግዲህ ወደ 600 ስንት ይሆናሉ 50 እዛ ተቀመጡ 650 ወይ 600 ምናምኖቹ እነሱን በሚመለከት فجعل على الميمنة المنذر بن عمرو كنمري المنذر بن عمرو رب رسول الله عليه الصلاة والسلام وجعل على الميسرة الزبير بن العوام رسول الله عليه الصلاة والسلام يحدث لنا بدنا زبير بن العوام أمه صفية بنت عبد المطلب لقنا فجدا لما عمت بن عبد الله الرسول الله فتعرف تسفر الله زبير بن العوام السن جرى مريارم يسانده المقداد بن الأسود مقداد بن عمرو صارتهم من أفضل الصحابة ناتو عقاج الساجد وكان إلى الزبير وده زبير عنده من النبر مهمة الصمود في وجه فرسان خالد بن الوليد خالد بن الوليد انجدي فرسان مالينا ولنا لأن سوسمته فرسنا سلالته النابو سفيان أبو سفيان أنتنا زبير بن العوام تجاه الخالد بن الوليد نسل فرسنا يمشي عندك وعقام نبر يسو حساب يتسطويلا وجعل في مقدمة الصفوف التي تدمو بتوراني بالبالو نخبة ممتازة من شجعان المسلمين ورجالاتهم المشهورين بالنجدة والبسال فقدنوا بمدرسنا بجنة يتعوقوا مرد يهونوا جماعات النسل بالتي أرجو نبر الرسول عليه الصلاة والسلام إلى
والذين يوزنون بالآلاف عنده سلا شيء من مظلم يهونوا نسون في توراري ويبن الذي فرملي أرجو أزغايت نبر الرسول ولقد كانت خطة حكيمة ودقيقة جدا أمرارنا فلانا وطاطو بتام دقيق وننا بتام بسبب يتملى سرع نبرنا تتجلى فيها عبقرية قيادة النبي صلى الله عليه وسلم العسكرية يرسول عليه الصلاة والسلام والتدراوي مريد نتاچو بتام بكاتاچو بالميونبت أمرار نبرنا وأنه لا يمكن لأي قائد مهما تقدمت كفاءته أن يضع خطة أدق وأحكم من هذا من يوم يطور سلطنا يطور أوقاته يتنيوم درجة درسوا الجبال يزدهني رسولنا عليه الصلاة والسلام عينا سبب لهذا عيش المنبللة فقد احتل رسول عليه الصلاة والسلام الزوال أفضل موضع من ميدان المعركة تقول يوم وتام استراتيجية يتبالون بلاد وتا استاتشوناتشو يا إلى مع أنه نزل فيه بعد العدو ذابوتا يمتس رسول عليه الصلاة والسلام كتلات وعلى أمهنقات قدم بوتاون يازو ثلاث أمهنقات قل وأنه استراتيجي بوتا رسول عليه الصلاة والسلام نبرو يا إلى فإنه حمى ظهره جرباتشون تبقى على الدنيا هضبات أحد ودعالا نيتوه لنا ترارك على كالة ይጠብቃል ሰበብ ማለት ነው ከዛ ጎራው ተራራው ላይ ደግሞ 50 ተኳሾች አስቀምጠዋል ጀርባ መአመን ነው ማለት ነው ባላነታ ሰዎች እንግዲህ ሲመጣና ያለን ሰለሙ ويمينه بارتفاعات الجبل أي በኩልና ፊት ወኋላ ጀርባ በተራራው ከፍተኛነት ተጠብቀዋል ይላል وحمى ميسرته وظهره حين يحتدم القتال وعلى ذلك እንግዲህ ያው ሲጀመርና سفافا ميسراوننا ظهراتهم بمن تبقوان بسد السلمة الوحيدة التي كانت توجد في جانب الجيش الإسلامي ونفسد نفر بالنساء برمات تبقوان واختار لمعسكره موضعا مرتفعا يحتمي به معسكر الفرقان بيارك لكم كفيالة وتنفر إذا نزلت الهزيمة بالمسلمين الله يشاءنا هزيمة بالنسبة بمتى متفق بكفي على وتنفر مرة رسول الله ولا يلتجئوا إلى الفرار ولمشش لا يتبعوا حتى يتعرض للوقوع في قبضة الأعداء المغالبين وأصلهم يهن يربوا يريدك سقال وتابعون فتجنبوا من يقاتماتهم ما ششتلون سيشوا لما ربوا سلمينوا كفي على وتاب مربوا سلسل نفر سلسل أحر الله بسبب مخالفة الرماة هذه ما تقجبات وين بذو صحابة متوال من يتمرك النفر لهم كل من كتب عن غزوة أحد هذه ما يبال لنا لقنا كتابه يكتب الأسفل متفقون على أنه لم ينصر ولا واحد من الصحابة يتمرك وهو لا يتمرك المقبل في الحديث بدر لا يمكن تتمرك من البلاد أولما أصابتكم مصيبة قد أصبتم مثلها قلتم أن هذا إلى الله لا يمال كل التجمال بدل لا يولد تجاكم تاجنا بذلك تقواتهم سلة مال أن رسول الله عليه الصلاة والسلام تزال سلة بسلماتهم سلة مساتهم الله سبا بالله سبا نسمات قواتهم نبت سلا يجب بنان تومكنايا ያጋጠማችሁ አንድ እጁ ነው ይላል እናንተ ካገኛችሁት አንድ እጁ ሰባና ሰባት ነው መጣርባ እነሱ በድር ላይ 40 ገለው 40 ማንተን 70 ገለው 70 ማጥተዋል ጦር ላይ የተከሰተው 70 ብቻ ሰሃቦች ተገኙ ከየት ነው ይሄ እንደዚህ ሊሆን ቻለ ብላችሁ ትጠያየቃላችሁ ብሎ ወብን عندي طيب የሲማታና ማለት ስለዚህ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ጦር አመራራቸው በጣም ኃይለኛ ነው እስካሁን ድረስ ቁበራን ያሉ ጄኔራል የሚባሉ ማርሻል የሚባሉ ምናምን የሚባሉ ከዛ ይቆረጡ በቋንቋቸው ይተረጉሙ እንጂ ከረሱል አለይሂ ሰላቱ ወሰለም የበለጠ አመራር አያመጡ ባይ ويلحق مع ذلك خسائر فادحة بأعدائه رسول
ረሱል አለይሂ ሰላም የሚያደርጉት ትልቅ የሆነ ከባድ የሆነ አደጋ ኪሳራ ለማድረስ ኢን አራዱ ኢህቲላል ሙዓስከሪሂ ወተቀደሙ ኢለይሂ የሳቸውን ጦር ካምፕ እንወራለን ብለው ወደፊት ከመጡ እነሱ ከላይ ስለሆኑ ከባድ አደጋ በጠላት ላይ ለመሰንዘር ይላል። ወአጃ አዕዳኡ ኢላ ቀቡል መውዲዕን ሙንኸፊድ ጠላቶቹን አስገደዱ። ረሱሉ አለይሂ ሰላም ዝቅ ያለ ቦታ እንዲቀበሉ يصعب عليهم جدا أن يحصلوا على شيء أو أن يحصلوا على شيء من فوائد الفتح إن كانت الغلبة لهم. الله قال الناس إذا حرب دولنا وتبران للناس قال دون فتح منم نجر ما جنيت ندايجوا مالتنا. ويصعب عليهم الإفلات من المسلمين المضاربين إن كانت الغلبة بالمسلمين. لو مسلمون كانوا كانوا ما تجنبوا لا يعملوا كما مارك كف على وتر رسول الله صلى الله عليه وسلم يمرض للنبل كما أنه عوض النقص العددية برجاله باختيار نخبة ممتازة من أصحابه الشجعان البارزين. رسول الله عليه الصلاة والسلام ما يتفضل من شباب 700 مقابل 3000 سنتي والألان لا تسنتنا منه ودارات الكبابير ስለዚህ እንግዲህ ሰው አይከፈልም ማለት ከሶስት በላይ ነው ለአንድ የሚደርስ ይህንን የቁጥር መጉደሉን ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰላም በምን ዘጉት? ብቃት ያላቸውን ሰዎች በመምረጥ እዛ ሩማቶች 50 ናቸው። 50ዎቹ በብዙ ይመዘናሉ። ፊትለፊት የተደረጉት አመራሮችን በብዙ ይመዘናሉ። ቀኝ መሪ የተደረጉት ግራ መሪ የተደረጉት በብዙ ቁጥር የሚመዘኑ ስለሆኑ ብቃት ያላቸውን ሰዎች በመምረጥ የቁጥሩን ግድለት በዚህ ዘጉ ይላል። وهكذا تمت تعبئة الجيش النبوي رسولنا عليه الصلاة والسلام الجيش النبوي مدينة جيش والسراويت مع الزجاجة بزاينة ملكو تمالت إلى صباح يوم السبت 7 من شهر شوال سنة 3 ይህ የሚሆነው አሸባብ ጁማ ሰግደው ነው። ጁማ ሰግደው ሲያበቃ ተናግረዋል። ምን እንዳሉ አሳልፈናል። አሱርን ሰግደው ተዘጋጅተው ወጥተዋል። መንገድ አድረዋል። ጧት ቅዳሜ ጧት ነው ሁሉ የሚሆነው። ያ ቅዳሜ ደግሞ ሸዋል يوافق 7 من شوال ከሸዋል ወር 7ኛው ቀን من السنة الثالثة